علیکم۔ امید کرنے آں جتنے بھین بھرا اساں کی تکنے ہو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ اج اساں اس ٹائم گلگت نے اندر اور اس سائیڈ جیڑا ہوٹل ہے، اتھے اساں راتی کیتی ہے ریسٹ۔ اور ہن اگے چلساں، تساں کی بڑی بڑی خوبصورت جگہ، او وی تساں کی جلدی تے وزٹ کراساں۔ اصل وچ صحت خراب ہوئی گئی سی، اس وجہ تو پچھلے ولاگ جیڑے نے کچھ بنی وی نہیں سکے اور کچھ اپلوڈ وی نہیں ہوئی سکے۔ صحت کافی زیادہ خراب ہوئی سی، کیونکہ 26، 27 گھنٹے نا سفر کرنے تو بعد صحت بہت زیادہ بندے نی خراب ہوئی جانی۔ تاں ہن چلنے آں اگے، او وی تساں کی دسنے آں۔ باقی چینل پر جتنے نویں اچھنے ہو، چینل کی ضرور سبسکرائب، لائک اور شیئر کری کنو۔ ہن نکلنے آں، ناشتہ وی کرنا، لے کے 8:30، 9 بجے نا ٹائم ہوئی گیا۔ جلنے آں، ناشتہ کرنے آں، نکلنے آں اپنے سفر نا کرنے آں آغاز۔ اے تاں اساں گڈی کھلائی سی، گڈی کیتی سٹارٹ۔ ہن اتھوں نکلنے آں، بلے بلے چلنے آں پھر اگے۔ اس ٹائم گلگت سٹی وچ موجود ہاں۔ اے سامنے لکھیا گلگت۔ اس ٹائم اساں آئی چکے ہیں سٹی وچ۔ اے تکنے سو سٹی۔ ناشتہ کرنا سی، اے دا ہوٹل اساں کی نظر آیا، چلنے آں اتھے، جلنے آں، ناشتہ وی کرنے آں، تے پھر اگے نکلنے آں۔ اساں جتھے آئی گئے آں، سب تو پہلے کرنے آں ناشتہ، ناشتہ کرنے آں تے پھر ماشاءاللہ۔ تکنے سو ایک پارلی سائیڈ دے کراچی سائیڈ۔ بالکل پھنڈے نا پل بالکل تھکے آ۔ تکنے سو جی پہاڑیاں کٹی تے نا راستہ بنایا۔ اس ٹائم اساں کیڑی سائیڈ جائی رہے ہاں؟ بھائی جائی رہے ہاں اساں نلتر ویلی۔ نلتر ویلی۔ جناب، یہ گلگت چ ہے؟ یہ گلگت سو تقریباً ہے کوئی، گلگت شہر سو تقریباً 40، 45 کلومیٹر ہے سفر۔ اور یہ ہے کہ روڈ ساری ہے تقریباً اس طرح تازی روڈ بنتی ہے۔ ماشاءاللہ جی، روڈ جیڑی ہے نا اتھا نی زبردست ہے، اس نی تعریف کری ہونی ہے، کیونکہ پچھے بڑی ماڑی روڈ وی اساں پھرنے رہے ہیں۔ پر اے پانی ہونے نی وجہ سے اتھا جیڑا سبزہ آ، وہ شاید اگے جلنا ادھر کوئی اگے لگنا ہے چانس کہ اگے کوئی سبزہ ہوسی۔ باقی یہ اوپر پہاڑاں نے اوپر برف پگھلی تے اچھنی تے یہ نالے پے وے پانی وچ اچھنا جانا۔ تے ماشاءاللہ خوبصورتی جیڑی ہے نا ادھر ٹوٹلی ماشاءاللہ جی، زبردست۔ زبردست جگہ ہے۔ ادھر کدھر کھلے آں، فوٹو ویڈیو بنانے آں۔ یہ ہن گڈی چوں باہر نکلے آں، تکنے سو ادھر نے پہاڑ، خوبصورت خوبصورت نظارے۔ کیسا لگی رہیا جناب؟ ماشاءاللہ جی، بہت ہی پیارا۔ یقین کرو، اے ٹھڈی ٹھڈی ہوا، تے مٹھی مٹھی چڑھائی۔ ہائے ہائے۔ تے سلو سلو گڈی چلنی ہے۔ بالکل، بالکل۔ وقاص سوچنا سی میں کدے باہر نکلاں تے۔ بس، ہن کیا سکنا یار۔ چلو، واپسی باہر کرساں، واپسی وچ۔ نہ، نہ۔ کراس کرنی ہے گڈی۔ ٹینشن کون؟ نو ٹینشن۔ جی ذرا۔ نہیں، نہیں، لگی، لگی۔ لگی۔ ماشاءاللہ جی، یقین کرو، مزہ آئی گیا، چس اچھی گیا۔ اے مٹھی مٹھی چڑھائی۔ مکنی ہے نہیں۔ مکنی نہیں۔ ماشاءاللہ، روڈاں نی گل کیتی جائے، بڑیاں ہی پیاریاں روڈاں۔ پانی، ٹھنڈے ٹھنڈے پانی۔ آہا۔ سرسبز پہاڑ ادھر اپر تے ادھر پہاڑ سبز تھوڑے، ادھر ننگے منگے۔ تم چلے آؤ پہاڑوں کی قسم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ جی ماشاءاللہ، سرسبز پہاڑ، جنگل کتنے پیارے لگنے پے۔ اوپر تساں کی دسنی ہوسی برف باری ہوئی ہے پہاڑاں پر، خاص کری تے، اور ٹھنڈی ٹھنڈی ہوا، ماشاءاللہ کیا ہی ماحول ہے۔ سائیڈ پر کیاں کھلانے ہو؟ بالکل جی، تکنے سو تھوڑے جے اگے نکلے ہیں، ماشاءاللہ ویلی یہ بڑی پیاری، تکنے سو پانی کتنا پیارا۔ اور پچھے تساں دسے کہ پہاڑ سارے خشک سن، اتھا تکنے سو پہاڑ اس طرح ماشاءاللہ سرسبز، اور ہوا اتنی ٹھنڈی چلنی پئی ہے، اور اپر تکنے سو برف باری ہوئی ہے اچے پہاڑاں پر۔ روڈ ماشاءاللہ زبردست ہے، اچھی ہے، صرف ہے یا چڑھائی۔ ماشاءاللہ جی، انتہائی خوبصورت جگہ، اور اتھا اتنی زبردست ٹھنڈک فیل ہونی پئی ہے، ٹھنڈی ٹھنڈی جیڑی ہے نا ہوا چلنی پئی ہے۔ تکنے سو پہاڑاں پر برف باری ہوئی ہے، اور ادھر درخت جیڑے نا وچ چیڑن اور وچ ن دیار نے درخت۔ نیچے ادھر تکنے سو ایک باڑی جی بنتی ہے، اتھے کچھ ہن موسم ہے مک ہی، ظاہری بات ہے انہاں کوئی رہی ہوسی، لگنا ہے کہ مک ساری رڑی ہے۔ اور اے پار تکنے سو درخت کتنے پیارے، او اوپر تکنے سو سبزہ تساں کی نظر اچھنا ہوسی، کتنا ہی پیارا اے تک سبزہ ماشاءاللہ۔ اے تکو۔ اور ہن اساں انہاں پہاڑاں آلی سائیڈ اپنا سفر کرساں تے تساں کی اگے جلی تے ادھر دساں۔ باقی گل اے ہے کہ انہاں جنیاں نے فوٹو ویڈیو مکسن تے اساں کسے پاسے نکلساں۔ لو جی، ننتر، ننتر، ننتر ویلی۔ ننتر ویلی۔ ماشاءاللہ جی، بہت ہی پیاری جگہ ننتر ویلی۔ اساں اس ویلی نے اندر موجود ہاں۔ اتھے اساں کھلتے ہاں، اتھے اساں کرانی سی انٹری، کیونکہ آرمی آلے اتھے کرنے انٹری، اور انٹری کرنے ہاں، اور اس تو بعد اس علاقے نے کوئی ڈرون شاٹ بھی بنانے ہاں، او بھی تساں کی دسنے ہاں۔ باقی فیر اگے چلساں، اگر موسم ٹھیک ہویا، موسم تے کافی زیادہ ہویا خراب، اگر موسم ٹھیک ہویا۔ ایک نویں چیز تکی ہے ساڑے پاسے، اگر تکو نا تے بکریاں کس طریقے نال کے اے اساں ڈرون۔ ڈارو جی ڈرون تے فیر دسنے آں۔ اس ویلی نا ویو تساں کی کرانے آں۔ کتنا پیارا۔ ماشاءاللہ جی، بڑی ٹھنڈک، بڑی خوبصورت جگہ۔ ادھر اساں اگے چلنے آں، اتھے اگے چیئر لفٹ وی ہے، تکنے آں، اوپن ہے تے فیر پہلے جی اساں جی۔ جس اساں پارلی سائیڈ، ہن اس رارلی سائیڈ آئے آں، پہلے اتھا پار سے ڈرون نے شاٹ تساں تکے ہوسن، انتہائی خوبصورت ایریا ہے گلگت نا، ماشاءاللہ۔ ہن جلنے آں ادھر کدھر بہنے آں، نال چاہ نا موڈ ہے، جلنے آں چاہ وی پینے آں، کیونکہ چاہ اتھا آ سردی، اور سردی وچ چاہ زبردست۔ چل، ماشاءاللہ جی، اے جگہ تکو لفٹاں وی اتھے تھیاں، اور لفٹاں وقتی نہ کیتیاں بند۔ او اگے اپر تو ٹاپ تک عوام جانی ہے۔ Trial hour, we are not advisable from one. Always use proper devices to help. پڑی گھندا نے۔ واہ صاحب را جناب گھوڑا لبڑی گھندا، میں بیساں گھوڑے پر، انہاں کول ہن ترے گھوڑے۔ اوئے، دو پالٹ لے آ پھر یار۔ Oh, thank you so much. Big love, big respect. اچھا لگتا ہے۔ ہاں جی چوہدری صاحب، تساں کی آنے تساں کی الرجی ہے، تساں نہ پینے۔ اچھا، پھر آپ بیٹھیں گے یا نہیں؟ کوئی نہیں پینا۔ بس ٹھیک ہے، ٹھیک بولو، ویسے بھی ٹھیک بولو ہے۔ چلو بیٹھو یار آپ۔ آپ ہماری ویڈیو تو بنائیں گے نا؟ میں کیاں ویڈیو بناؤں، ماڑے فوٹو پورا بنائے۔ 75 فوٹو بنائے نے، میں جس طرح آخیا ایک فوٹو نہیں ماڑا۔ کیا ہے، میں گھوڑے کرنا جی؟ وہ نہیں ہے۔ فوٹو ویڈیو بنائے، گھوڑے ہن بیٹھے نے شروع میں۔ کیا آیا؟ یہ کچھ شے نہیں کیا واقعہ۔ یہ تو کوئی واقعہ جس میں بھی پتہ لگنا پیا ہے۔ ماشاءاللہ جی، اس ٹائم موجود ہاں اج اساں ننتر ویلی، جیڑی بہت ہی پیاری اور خوبصورت ویلی تساں کی نظر اچھنی۔ ویلی نے اندر رکے ہاں کوئی تھوڑا ٹائم اور اتھا بیٹھے رہے ہاں، چاہ شاہ پیتی ہے۔ چاہ شاہ پیتی ہے تو ہن اساں نکلے ہاں اگے۔ ہاں جی جناب، کیا کرسو، پاور بینک گاڑی میں پڑا ہوا ہے، ماڑا اٹھا لینا، ٹھیک ہے؟ فون چارج کری کنو۔ تو باقی ہن نکلنے آں اگے لیکاں والی سائیڈ، کیونکہ موسم ہی خراب ہے اگے، تو اتھے سنو شروع ہوئی گئی سی۔ ماشاءاللہ جی، تھوڑا جہا سفر کرتا اگے آئے آں، بڑیاں خوبصورت لیکاں۔ اتھاں ہن اساں چلساں، چلساں وی 4x4 گڈیاں اے لیاں جاسن، ساڑے لی گڈی نہیں جانی۔ اور جگہ وی تساں آ تکی سکنے ہو۔ زیرو پوائنٹ ہے، چیئر لفٹ ہے، سکائی پوائنٹ ہے، اس تو بعد نگارا ٹاپ ہے، یہ کافی سارے اس نے پر پوائنٹ موجود ہیں، تے لیکاں بھی موجود کافی زیادہ پوائنٹ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، بڑی پیاری جگہ تکنے سو۔ سفر جاری ہے، روڈ تکنے سو۔ 4x4 گاڑی میں ہم جا رہے ہیں۔ روڈ ادھر ہے ہی کونی سمجھی گئی۔ پانی تکنے سو کتنا پیارا۔ شاید مشرف کے دور میں منظور ہوا تھا۔ منظور ہوا تھا۔ 2001 جتنا کچھ بہت بعد ہے۔ اس کے بعد یہ نواز شریف کے دور میں۔ کتنا عرصہ لگ گیا سفر میں؟ بننے میں تقریباً ماشاءاللہ جی، بہت ہی پیاری جگہ تکنے سو، کتنا خوبصورت پانی نظر اچھنا سی، اور درختاں نی تکنے سو سب تو زیادہ خوبصورتی۔ بڑا پیارا پل ہے سامنے۔ یہ پل پانی کی وجہ سے ٹوٹتا نہیں ہے۔ لکڑی کا پل ہے، لکڑی کا پل ہے۔ جہاں لوگ بیٹھا ہوا ہے، مال ڈنگر چرا رہا ہے۔ اس پرلی سائیڈ جی گراں ہے بڑا پیارا، تکنے سو ادھر مال ڈنگر بھی کچھ چرنے پئے۔ ادھر زیادہ بندے اوہے رہنے جنہاں مال ڈنگر رکھیا یا کھیتی باڑی کرنے نا، وہ لوگ ادھر زیادہ رہنے۔ ہوا بڑی پیاری تے ٹھنڈی ٹھنڈی جھلنی پئی ہے۔ یہ بڑی مشکل ہے۔ کیا کرتے ہیں یار، کچھ کتنے کرنے ہیں طرف۔ یہ چلاس کے ایریے میں یہ لکڑی جو یہ لکڑی استعمال کرتے ہیں مکانوں میں۔ یار وہ بیچتے ہی نہیں ہیں ادھر ہی، بہت بڑا جو لکڑی کا وہ ٹال لگایا، بیچتے ہیں، لیکن وہ چھوڑتے نہیں ہیں۔ جگہ جس میں رکے ہیں، اتھا ہن ڈرون اساں ڈارنا ہے، بڑا پیارا ویو ہے، تکنے سو۔ ڈرون نے شاٹ وی اتھا نے وی تساں کی دسنے ہیں۔ چھوڑو اس چیز، جان دیو اس ڈرون کی۔ بڑی خوبصورت حویلی ہے۔ اتھا ڈارے نے اساں ڈرون، تساں کی دسنے آں پھر اتھا نے شاٹ۔ اساں اتھے لگے کل سی، پھر اساں لیک نے کچھ نظارے کرانے ہیں۔ یہ اس گلیشیئر کے نیچے پانی جمع ہوتا رہتا ہے میرے خیال میں۔ نہیں، یہ برف ہے، اوپر سے آئی ہے۔ ہاں، وہی۔ اوپر سے گل گل کے برف نیچے آتی ہے، پھر پانی آتا ہے، جب زیادہ بارش ہوتی ہے پھر زیادہ پانی آ جاتا ہے۔ اگر کم بارش ہوتی ہے، زیادہ تو اور زیادہ پانی آتا ہے۔ بس پانی آتا ہے۔ یہ گلیشیئر کا پانی۔ اچھا۔ چلو، جانے۔ یار، ویسے ان پہاڑوں پہ گھوما جائے، نیچے ویو دیکھے، بڑا مزہ آتا ہے۔ پہاڑوں پہ جائے کس طرح یار؟ ہیلی پیڈ پہ۔ اب ہیلی پیڈ ہی لینا پڑے گا، لگتا یہی ہے۔ ہیلی پیڈ نہیں، ہیلی کاپٹر۔ ہیلی پیڈ اور ہوتا ہے، جہاں پہ اترتا ہے۔ اترتا ہے۔ ہیلی کاپٹر پہ جانا پڑے گا۔ اساں جی اتھے اک لیک پر اس ٹائم پجی آئے ہاں۔ اتھے اساں کی دسنے آں، بڑی پیاری لیک ہے، اور کافی سفر کری تے اتھے اساں پہنچے ہاں۔ اساں کی دسنے آں اتھے نی خوبصورتی بھی، اور اتھے اساں دسنے آں پاپولیشن کتھوں کتھوں آئی ہے، انجوائے کرنے پئی ہے۔ باقی سائیڈ تکنے سو گاڑیاں کھڑیاں ماشاءاللہ۔ اور اتھا نے ڈرون شاٹ بھی تساں کی نال دساں۔ پانی تکنے سو کتنا ہی پیارا ہے، کتنا خوبصورت اور سرسبز پہاڑ، اور سب اتھے 4x4 گاڑیاں اچھنیاں، دوئیاں گاڑیاں جیہڑیاں نا، او نہیں اتھے اچھی سکنیاں، کیونکہ روڈاں اتھے نہیں جیاں۔ موسم بالکل جی، جیہڑی اے لیک تساں کی سامنے نظر اچھنی پئی ہے، اے ست رنگی لیک ہے، اور اس نا ناں رکھیا نے ستاں رنگاں نے، اس نے چ کوئی پانی ہے جس نی وجہ تو ست رنگی لیک اس نا ناں رکھیا نے۔ اتھے نے جی بنانے آں ڈرون شاٹ، او تساں کی اگے جلی تے پھر چیک کروانے آں۔ ماشاءاللہ۔ بالکل جی، اے تکنے سو پانیاں چ کشتی کتنی پیاری لگنی پی، اور پانی انتہائی زیادہ جیڑا نا ٹھنڈا آیا۔ ہن اے لیک تساں کی دسی آ، اگے جلنے آں، جتنیاں لیکاں ن او وی تساں کی نال نال وزٹ کرنے رہے آں۔ بالکل جی، تساں کی دسنے آں سارے بھیناں بھراواں کہ اس ٹائم اساں پجی آئے آں بلو لیک پر۔ ماشاءاللہ جی، انتہائی خوبصورت جگہ تساں کی نظر اچھنی ہوسی۔ تھوڑی دیر وچ تساں کی اس علاقے نے ڈرون شاٹ وی چیک کراساں۔ ماشاءاللہ انتہائی خوبصورت جگہ، اور اے تکنے ہوسو بڑے بڑے پہاڑ سامنے نظر اچھنے ہوسن، اور ادھر برف باری جیڑی ہوئی ہے نیچے آئی ہے، اور انتہائی خوبصورت جگہ۔ جساں اتھے فوٹو ویڈیو بناساں، او وی انشاءاللہ۔ باقی ٹک ٹاک اپر ویڈیو ایسن سارے بھین۔ پہلے اتھا رکے آں، اتھا گڈی کھلائی، اتھوں ویڈیو بنائی ہے اور ہن چلے آں اگلی سائیڈ، لیک نے بالکل قریب۔ تکنے سو جی اتھے نے جیڑے گئیاں نا، بالکل چھوٹیاں چھوٹیاں ن، کیونکہ انہاں ایریاں وچ جیڑا نا خاص کری تے سردی زیادہ ہونی ہے، پھر اے نگر مال کامیاب ہونے ہیں، باقی نہیں ہونے۔ اے تکنے سو ڈرون والے شاٹ انہاں نے بننے پے۔ ادھر اے جا رہا ہے داند، پیچھے جا رہے ہیں گئیاں۔ تکو جی نا گئیاں نسل۔ اس نے تکنے سو ٹوٹل اس نے اپر بال آہی نا۔ تو عجیب قسم ہے، اے وی داند ہے۔ اے وی تکنے سو، اے نکے نکے گئیاں نے اتھے۔ نکے نکے، اے گڈی ہے۔ ہن اساں ہماری گاڑی کا مسئلہ ہو گیا ہے۔ ہماری گاڑی کا نہیں ہوا۔ کوئی مسئلہ نہیں ہے۔ کوئی مسئلہ نہیں ہے جی، اللہ معاف کرے، کیوں ڈرانے ہو؟ بھائی نا بونٹ کھولیا تے ترا گڈی سٹیا۔ اچھا۔ اساں آخیا جی ٹائم لنگھ آئی گیا۔ اچھا۔ اے بھائی اگے گڈی کڈن، تے ادھروں اس سائیڈوں باقی گڈیاں اچھنیاں پیاں۔ اساں اس تو بعد نکلنے آں اگے واپس۔ ہاں جی وقاص بھائی، کہڑی سائیڈ سا سفر ہوسی؟ واپس گلگت کی طرف۔ گلگت نی طرف واپس سفر ہوسی جی۔ دل کرنا چلے جلنے۔ ہنزہ؟ ہنزہ، ہنزہ۔ ہنزہ۔ چلو جی، تکنے آں، ہنزہ جلنے آں یا واپس گلگت جلنے آں۔ ریسٹ کرنے آں۔ ماشاءاللہ جی، زبردست لگا۔ اصل KPK نا، خاص کر اس سائیڈ نا، ناتھن ایریا نا فرسٹ ٹور۔ یس، یس۔ پسند آیا؟ بہت، بہت زیادہ۔ نیکسٹ آخنے پلان کریے ایک ہم نے بعد۔ بالکل جی، اساں پھری ٹری نلتر ویلی تساں کی دسی ہے، وزٹ کیتا ہے سارا پھری ٹری۔ اس تو بعد اساں آئی گئے ہاں گلگت، گلگت آئی گئے ہاں۔ اس ٹائم ساڑا کھانا بھی تکنے اس تو آئی چکیا ہے۔ کھانا کھانے آں، ہالے کچھ چیزاں ہور بھی آرڈر کیتیاں، او آئیاں ہی کونی۔ او بھی اچھن تو او بھی نال تساں کی دسنے آں۔ بالکل جی، اس ٹائم ساڑی ملائی بوٹی اور ہانڈی اس سائیڈ تکنے اس تو آئی چکی ہے۔ ہن شروع کرنے آں